به نام خداوند بخشنده مهربان، سلام علیکم و رحمت الله و برکاته. بینندگان عزیز و گرامی، البته در ادامه مطلب از واقعیت و وضعیت عجیب معلومات حاصل می نماید، اما روی این ما خیلی است کار داریم، اما تا آنجایی که امکان تحقیق آن بود به این نتیجه رسیدیم و این برنامه چرا سرداری محافظان رستم را شاروخ پتس دوید کرد، یا اینکه چرا سرداری محافظانی رستم را شاروخ از بین برد. خب واقعا خیلی یک تحقیقات جالبی است که امروز تقدیم شما بیننده عزیز و گرامی میگردد. حبیب سردار خدمات محافظان رستم امام علی، رئیس مجلس ملی و شهردار دوشنبه، با اتهام سرقت یعنی دزدی به مبلغی در حجم خیلی بزرگ بازداشت شده است. بازداشت حبیب تخمیناً در اواخر سال گذشته از طرف ماموران کمیته دولتی امنیت ملی تاجیکستان صورت گرفته است، اما تا همین امروز از سرنوشت این سرهنگی به سابقه مقامات امنیتی سردار دسته محافظان رستم امام علی درکه و خبر نیست. او در کجا است؟ محل نگهداری وی کجاست؟ اتهام رسمی او چی است و بر مبنای کدام ماده قانونی کیفری مظنون یا گمان بر شناخته شده است؟ نامعلوم باشد. بیش از این زنده و یا مرده بودن او هم معلوم نیست. В июне в Таджикистане произошла серия кровавых и страшных преступлений, которые явно показывают уровень агрессии и беззакония в стране. آمدن ای خونه از خونه شد تکتوب زدن ای سی متش خشه پرتوب دویدن آمدن پولی خود به سپریدل به سویبی. В начале июня в районе Сина, города Душанбе, группы подростков устроили поножовщину, в результате был зарезан один из школьников. Во-вторых, 12 июня высокопоставленный сотрудник УБОП МВД Таджикистана Акмал Юсуфзода похитил и бросил в реку преподавателя Исмоила Рахмонова. В-третьих, в ночь с 21 на 22 июня в реке с признаками насильственной смерти было найдено тело 37-летней жительницы Душанбе Анны Абдувалиевой. Родных молодой женщины заставили провести срочные похороны и замолчать. Основной свидетель, проходящий по делу, уже несколько раз меняла показания на ход. В-четвертых, 23 июня в 8 часов вечера рядом с домом в Душанбе был похищен неизвестными банкир, правая рука Шурина президента Таджикистана, 48-летний Шухрат Исматулоев. В заявлении МВД РТ сообщается, что в похищении принимали участие четверо неизвестных вооруженных людей. Посягнуть на жизнь на казначея семьи может позволить себе только очень влиятельный человек. На первый взгляд речь идет об историях и людях, не связанных между собой. Но на самом деле, очевидно, прослеживается взаимосвязь. Криминогенная обстановка в Таджикистане ухудшается. И вот это все результат 30-летней полной безнаказанности власти, застрахованности ее и всех, кто связан с ней, от любых статей Уголовного кодекса, диктата силы, отсутствия права, неуважения к личности, расчеловечивания и дичайшего расслоения общества. Вроде войны нет, но страшно. Никаких гарантий безопасности. Утром вышел, вечером можешь не вернуться. І головне, уже й не відлічиш бандита від сотрудника правоохранительних органів. Кари у рок кадам мақоматі тафтишоті тафтиш карда асту карда істода аст. Дар додгоҳ муҳокима шуда асту мешавад. Дар кадам тавқифгоҳ ё боздоштгоҳи расмӣ аст ва ё маконҳои хуфияи нигоҳдорӣ, ки танҳо барои доираи маҳдуди аз мақомоти баландпоя маълум аст, чизе равшан нест. Ба пайвандони Ҳабиб дастури акид ва огоҳӣ ва ҳушдори قطعی داده شده است که هیچ لامومیم نکنند، دم به درون نشینند. البته در این قضیه این که وقتی کسی را بازداشت می نمایند یا چه حالتی می شود، مقامات انتظامی دقیقاً به آیله آنها می گویند که اگر خواسته باشه شما خودتان زنده باشد، صدایتان بلند نبراید. چنانه که در روزهای آخیر در مورد یکی از کارمندان وزارت کارهای داخلی در مورد بازداشت و حالتهای صورت گرفته بود که این سرهنگی وزارت کارهای داخلی یعنی این معلم را یعنی گرفته و
به یک جای نامعلوم تا ورزا برده و از آنجا نامعلوم شده است. البته برای ما بعضی از این قضیه معلوم است، ولی مهم در اینجا میخواهم بگویم که اگر اهمیت داده باشید به آیله این معلم، یعنی گفته شده است که اسماعیل رحمانوف نباید در مورد او به هیچ رسانه معلومات دهید یا صحبت نموید. دقیقا با پیوندان حبیب هم چون این کار را کردند. اما بنابر خبرهایی که به دست اصلاح رسید، حبیب هنوز از دوره کودکی، هنوز که رستم تازه صنف یک میرفت، مسئولیت محافظت جسم و جان وی را بر عهده داشت و تمام این همه مدت تا زمان دستگیر شویش در سال گذشته یکی از دو نفر نزدیکان مورد اعتماد و محرم راز و مخزن اسرار رستم بود. حالا چی شده که رستم همین گونه نفر نزدیکترین خود را که بهترین دوران عمر خود را صرف و وقف محافظت وی کرده است با یک چنین شیوه خشین مجازات کند؟ شاروخ، گاوصندوق رستم و 25 میلیون دلاری گم شده. اصلاح چند است که معلومات را تحقیق دارد و نتایج اولیه تحقیق ما چنین است. حبیب سردار خدمات محافظان رستم و جنرال مایور شاروخ سعید سردار ریاست کافتکاو جنایی وزارت کارهای داخلی و رفیق دوران مکتبی رستم امام‌علی دو نفر شخصان نزدیکترین رستم می باشند. اما حبیب شاروخ را و برعکس شاروخ حبیب را چشم دیدن نداشتند. آنها بین هم در رقابت شدید قرار داشتند. حبیب هم بنابر تقاضای وظیفه‌اش، هم از آن جهت که رستم را هنوز از دوران کودکی حفظ و حمایت و میتوان گفت تربیت کرده، صداقت و رفاقتی صمیمی با رستم داشته و اما شاروخ سعید و عیاش و کیفی در اکثر وقتها با رستم در عیاشی و اوباشی همراهی کرده است. حبیب تا این همه مدت تلاش کرده است که رستم را در راه درست و راست هدایت کند و زیر تاثیر کارهای ناشایسته و میتوان گفت جنایاتی که شاروخ سعید بر انجام آن تحریکش میداد و سبب میشد دور نگاه دارد. در منزلی محتشمی که در پهلوی خانه امام رحمانوف رستم امام‌علی بنا کرده است، یک گاوصندوق سیف بجا کرده شده است که بجز از رستم همین دو نزدیکترین دوستان وی حبیب و شاروخ دستوب داشتند. این گاوصندوق یا سیف با مسئله بانک بوده است که در آن مبلغ‌هایی که رستم همچون دالیا از منصبداران، از وظیفه‌خواهان، از تاجران، خلاص از هر کار افتاده‌ای که می‌گرفته است نگاه داشته می‌شده است. طبعاً که این پول‌ها رستم توسط همین نزدیکترین آدم های خود می گرفته است. در این سیف مبلغ مطلوب که باید در آن وارد می شود 25 میلیون دلار بوده است. این 25 میلیون دلار دالیای یک قسمی از پاره یک شرکتی بوده است که متاسفانه نتوانستیم نامش را افشا بسازیم. این مبلغ را رئیس این شرکت به حبیب داده است و حبیب طبق معمول برده در سیف گذاشته است. ولی شاروخ با رستم خبر می دهد که من حالا رفته دیدم همین مقدار مبلغ در سیف نیست. شاروخ با رستم می گوید که حبیب همه پول را از آن تاجر گرفته است، ولی یک مقدار آن 5 میلیون را در جایی که بیماند، یعنی در همون سیف نمانده است و به جیب خود زده است و مهم مبلغ کامل و پران نیست در سیف. رستم از حبیب حالت را میپرسد. حبیب که پول را نگرفته است میگوید آن چی به او دادند همش را برد و گذاشت. مسئله پیچیده میشود. پولی کم و توم نیست، ولی بس بین نزدیکترین افراد خود رستم شعله‌ور شده است و اینجا نفری میتواند پرده از روی اسرار بردارد که همان تاجر است. رستم که هیچگاه مستقیم با دولت‌دهنده‌ها روبرو نمی آمد، ناگزیر و مجبور میشود با آن تاجر که رئیس شرکت است وام خورد. رئیس شرکت تأیید و تأکید میکند که مبلغ مورد نظر را که 25 میلیون دلار بود پر را به حبیب داده است. بنابر معلوماتی به دست اصلاح رسیده، شاروخ تا این که آن تاجر را نزد رستم بیارد با وی مسئله را بر ضد حبیب قبضنان کرده میپزاند. اینجا در حقیقت معلوم نیست که پول ناپدید شده را شاروخ شخصا از سیف برداشته باشد و یا با این تاجر دست به یک کرده باشد و با وی به عنوان وسیله برای نابود کردن رقیب شاروخ استفاده کرده باشد، یعنی پول را قسما به این تاجر داده باشد و گفته باشد که زید حبیب نشان داد دهد. منتها بیننده گرامی، این قضیه خیلی طول میکشد. در اول حبیب را از تمام مسئولیت و امتیازهایی که داشت محروم کرده، تحت بازجویی شدید قرار میدهد، ولی در نهایت شاروخ سعیدوف موفق میشود که امنیت، یعنی اس یتیموف و مخوف را به این ماجرا بکشد و همین طور حبیب دستگیر میشود. و حالا که 7-8 ماه از آن زمان سپری میشود، حبیب و سرنوشت وی نامعلوم است و او مفقود الاثر شده است. براستی منبع ما هم مشخصاً
رد یا تصدیق نکرد که حبیب در ناپدید شدن این مبلغ عیبی دارد یا خیر، ولی گفت که حبیب نفری بود که از نرکمنی، از دختربازی، از پیگه های شبانه، یعنی خوب افغانیت میکردن، افغان کنک میکردن مشنو را، یعنی که همی رستم با شاروخ، که چندین حالات کشتار از تجاوز های دختران نابالغ به امامد رحمانوف اطلاع میداد و همیشه تلاش کرده است که رستم را در حقیقت خالصانه و جان نیسارانه محافظت کند. رستم هم این همه را میدونست که تمام تلاش های حبیب برای وی از روی صداقت و صمیمانه است و از اینجا بود که حبیب را مثل یک برادری بزرگ احترام میکرد و گپ و حرف او را گوش میکرد. حبیب سبب شده است که رستم را از نرکمنی کنچینی شدن نجات دهد. همین حبیب بوده است واقعا. هم هنوز که رستم دانشجو بود، رئیسان بازارها از جمله بازار سخاوت و اینچنین به انور تکستیل، اینچنین به مرادعلی علی مردان، آن وقت رئیس بانک ملی، زنگ زده 10,000 یا 15,000 دلار میگرفت. میگفت برای فلان کار با رستم همین قدر پول در کار است. این کارها را برای رستم شاروخ انجام میداد و شاروخ از همون سالها همین گونه کارهای میکرد که حبیب با خبر میشد و با خود امام علی رحمانوف خبر میرسونید. این پولها را میگرفتند و در رستوران از یک گراند هتل باولینگ بازی و عیش و عشرت و عروس بازی میکردند. حبیب در لیسه ترکی که رستم خان از سهر تا پگاه او را محافظت میکرد. زیدیت شاروخ با حبیب از همان دوره ها شروع شده است. رستم گپتیت اس داشت، جگرش مریض است و حتی این سر و صداها هم بود که عمر کوتاه دارد و ایرا در آلمان یا اسرائیل توابت کرده جگرش را عوض نمودند. دوستان رستم از جمله همین شاروخ با عروس های رستم هم خوابا نمی شدند که مبادا گپتیت اسش سرایت نکند. البته در مورد سرایت کردن گپتیت اس واقعا ما هیچ معلومات دیگر جانبی در مورد آنچه که مسائل طبی است نداریم، اما آنچه که آمده است در این قضیه ما آن را گفته استودیم بینندگان گرامی، چون که در مورد با بیماری گپتیت اس گرفتار بودن رستم یعنی ما معلومات کامل داریم در این قضیه و در مورد معالجهش در اسرائیل و آلمان نیز معلومات ها داریم. همین حالا هم می رود برای پرلیوانی. رستم چندین نفر از دخترهای تجاوز کرده اش را گاه ها از بی احتیاطی و ناخواسته و گاه ها دانسته کشته است که همه آن فاجعه ها را محض همین حبیب آرام و آسوده کرده است. در تمام این همه مدت حبیب در کنارش بود و از مادر و پدرش به او بیشتر خدمت کرده است. وقتی رستم را در کمیته سرمایه گذاری و اموال دولتی به کار ماندن، شاگردی نفری شد که آن نفر شاگردی همین حبیب بود و همان نفر اولین استادی رستم در کاری عملی او بود و البته فعلا همان نفر حالا رئیسی زیدی یعنی انحصاری یا مناپولی است. منظور این است بیننده گرامی که امکان نداشت که حبیب برای رستم خیانت کند و از سیفی وی پول بدزدد. شاروخ حالا تنها نفری نزدیکترین رستم است. سالها پیش حالا که رستم در خدمات گمرک به حیث سردار ریاست ضد قاچاق کنترابند کار میکرد، در پوغوز در بستانسرای دولتی جشن تولد برگزار کرده و با تمام دامادهای پدرش یزنهای خودش یا چنانی که میگیم یزنهای بیشمارش هشدار میدهد که هر کی مرا احترام کرد شاروخ را هم باید چنین ما احترام کنه و شاروخ و جایگاه وی در نزد من از هر کدام شما یعنی یزنها داخل ناخونک بالاتر است. از این جهت از شاروخ بسیار هم نفر نزدیک و رستم می باشد. این نزدیکی فقط رفاقت است و یا کدام سبب و وجه های دیگر هم دارد، مثلا رابطه های غیر طبیعی؟ خوب دیگر رابطه های تنگ و تنگی خوب برای همه معلوم، ما چیزی گفته نمی توانیم بینندگان گرامی، چون که در اینجا واقعا هم از یک دوست، از یک نفری که حبیب برای او از شاروخ حمایتگرتر بود، ولی اینکه با شاروخ یعنی چی نزدیکی دارد آنها را غیر رفاقت و دوستی، خوب دیگر این رو باید انشاءالله وقتی که حکومت جدید اومد بعض از رستم و شاروخ میپرسیم که اینها چگونه یعنی نزدیکی داشتن. آیا شاروخ سعیدوف همین حبیب را پدستوید کرده است؟ خب این یک سوال است که باید به آن هر یک بیننده ما آگاهی کامل داشته باشد. اما بیننده گرامی، تا جای به ما گفتن شاروخ نه فقط حبیب، قبل از حبیب هم چندین نفر از دوستان رستم را از کنار وی رانده و پیش کرده است. یکی از آنها با نام شانسی خر بوده است که ساکن ناحیه رودکی است و یکی از بزرگترین قاچاقچیان مواد مخدر هم بوده است. این شانسی خر
منبع اصلاح گفت شمسی خر که دو قبشه یعنی 20 میلیون دلار داده از غضب رستم خلاص شده است وگرنه حالا در زندان قرار داشت. برای آنکه شاروخ شمسی خر را در نظر رستم سیب سیاه کرده است. شمسی خر اولادان نرک بیزنس بودند. پدرش هم همچنین. اینها را رستم کریشوت میکرد. ولی شاروخ او را هم توانست که از چشم رستم بیافتاند. اما با توان کلان مالی جانش را شمسی خر رهانیده است. نفری دیگر فردوس کیلر یک ورزشکار آینده دار را که رستم با وی مستقیم گپ میزد رستم او را خیلی نقض میدید است و قصد کمکش را داشت. از بری وی ان همین شاروخ راند. هر کسی مستقیم با رستم علاقه پیدا کند شاروخ یک بالا کرده او را زبرتوت میکنه و دور میکند. شاروخ میخواهد که با رستم چرس شاروخ در ارتباط بشوند. یعنی یک چیزی است که خیلی واقعا هم جالب و عجیب است. از طرف دیگر میگویند که مادر شاروخ سخت جادوگر است و با جادوگرهای تاتاری ارتباطی سخت دارد. از سوی دیگر بنابر معلومات رسیده اس یتیموف هم به خاطر آنکه با رستم خدمت کرده باشد حبیب را در محل نگاه میدارد و یا الکای به محل فرستاده است که کسی دیگر آگاه نیست که وای در کجاست و می آید یا دیگر با همین بزبسنی پراپس نامعلوم نابود و غیب می زند. خوب حبیب زاده پنج پایان بوده است. همچنان گفتیم از کودکی با رستم بود و او را از خیلی از بلاها نجات داده است. تنها نفری بوده است که رستم را حتی جنگ میکرده و رستم حرف او را گوش میکرد. احترامی سخت داشت. حبیب میگوید من همین قدر پول گرفتم آوردم ماندم. شاروخ میگوید نه پول بسیار بود اما کم آوردم مانده است. با این ترتیب حالا نفری که سردار خدمات محافظان رستمی امام علی شده است نزدیکترین آدمی شاروخ سعید میباشد و شاروخ سعید نفری است که امام علی رحمانوف او را با فرزند خواندگی گرفته و همه سال روز مولود او را شخصا خودش جشن میگیرد و اگر در آن روز کار دیگری داشته باشد رحمانوف مراسم مولود شاروخ را انچنانه که بچک کمیته امنیت میگویند شاهریخ را از ازموی زوجه امام علی رحمانوف برگزار میکنند. خوب چنانه که در برنامه مولا عبدالرحیم گفتیم یعنی بچهای امنیت شاهریخ شاهریخ میگن و مولا عبدالرحیم هم به مانند همین بچکای امنیت شاهریخ شاهریخ میگه میگردن. بود برنامه به شهر مولا عبدالرحیم برآمد گفت ما شاهریخ بجای بچهای ما میشه او بچهای تنسه او بچهای کلیفتاح های کلیفتاح نامعلومه که بچهای خودش هست نیست. ای بابا مولا عبدالرحیم میگه بجای بچه مای خوب بازم یک تحقیق کردن در کار یک دینکه باید گذرونن در این قضیه. در مورد شاروخ واقعا هم معلومات های خیلی زیاد برای ان همین محافظت حبیب و اصلاح آماده از بینندگان گرامی در مورد اینکه حدود 12 تا اواریایی که در بیتونکا کرده و یا با صدمه هایی که آدم ها را کشته است رستم در وقتی پیگه کردن نفران دیگر را در جای رستم مونده در همین سال 2021 بود والله اعلم یا 22 بود. 22 یک دختر را یعنی میزنن دختر بدخشانی بود. البته معلومات هاش نصفی به ما رسیده است که در همان بیتانکه میزنند او را و همین خیل افراد زیاد در مورد اینکه یعنی در پایگاه ها اشتراک میکردن با انا همین یعنی شاروخ و عمل های جنایتی زیاد انجام میدادن که حبیب بسیار وقت از شاروخ آنها را باز میداشت. و یک معلومات دیگر هم رسیده بود که در با ماشین میروند میستن و شاروخ در بر نشسته است و رستم در سر رول نشسته است و در این حالت یک دختر در ماشینی بره که استوده است نگاه میکند و شاروخ با همون دختر گپ میتید و در این حالت این بچه از ماشین میفروید میگد دختر قطعی من اعتباره چی؟ یعنی گپش میتی دختری که در بری منشتگی های و شاروخ چی گپی میزنش پینگلت که مردک وارد چند مشتی آودار میخره و رستم هم میبره که رستم هم نمیشنختن او سالها رستم هم یعنی سه شپلاغ میخره و میگریزه رستم و با همین دیگر شاروخ نیمکالا مرک شتخ شپیدگی در موجه غلطادگی. بعد از اون حبیب پتکلچت میشود در این مسئله و میایه گپا در امال رحمانوف میگن که اخی همیتری کار شدگی هست چیکارش کنیم. بعد رستم از شاروخ منع میکنن یعنی رستم با خوردن با شاروخ منع میکنن و با بعضی قولا 10 روز با بعضی قولا 15 روز یعنی کاملا دیگر رفتن نزد شاروخ نمیمونه رستم و انا همین حبیب وظیفه‌دار حمایت رستم میشوه که دیگر نگذاره که رستم پیش شاروخ بروه. ولی باز هم با گریه و زوری و باز هم با بعضی از زوره های زیاد حبیبه باز کاری کرد که یعنی دوباره پیش شاروخ رفت و خوب دیگر نتوانستند که او را باز دارند و میگویند که در همون وقتی که جنگ شدگی بود گویا حبیب چند شپلاق شاروخ زدگی بوده است و قصد شاروخ بیشتر از همون سالها به حبیب یعنی پیدا شده بوده است و این کار در ودن اساسی دوشنبه صورت گرفته بود.
خوب این یک حادثه ایش بود و چنین حادثه ها ده ها حادثه جنایت های شورخ با رستم بود که حبیب یعنی رستم را از این حادثه های مهلک و خطرناک چون در بالا کمی کوتاه گفتیم. البته برای افرادی که میخوانند مطالب را همون قدر بس است، اما برای مردم عادی باید کمی بیشتر شرح کنیم تا اینکه مردم بیشتر و بهتر و خوبتر فهمند. خوب بیننده گرامی، اکنون حبیب پلکونیک امنیت سرداری هم اکنون سابق خدمات محافظت رستم امام علی رئیس مجلس ملی و شهردار دوشنبه حالا ناپدید و غیب زده است. تمام عمر صادقانه خدمت کرد ولی حالا برای پول شده، آن هم به احتمال زیاد با تهمت دیگر زنده نیست. منابع آگاه از آیله به اصلاح افزودند چون مراد سعیدوف برای امام علی رحمانوف هست، حبیب هم دقیقاً همین خل برای رستم بود. خیلی در مورد دور کردن مراد سعیدوف تلاش ها صورت گرفته است در طول این 31 سال حاکمیت امام علی رحمانوف، اما نتوانستند در چشم رحمانوف او را سیاه کنند. در حال مراد سعیدوف خیلی به کارهای کلانتر دست زده است و کارهای هم انجام داده است که به رحمانوف نمیفریده است، مثلا در مورد دولت گرفتن، در مورد وظیفه را تعیین کردن، در مورد وزارت خارجه و بعضی از دانشگاه و وزارت معارف و بعضی از سیستم ها را کاملا مراد زیری با افراد مخصوص خودش زیری سیطره خودش قرار دارد. این چیزا را رحمانوف میفهمه، اما باز هم یعنی که بازم همین قدر کارهای انجام میدهد که در حکومت داره حتی شریک هست مراد، یعنی با افرادی که دارد به خاطر پول کار کردن است، البته اون یک هدفش پول کار کردن است، اما ببینید که بازم این قدر کارها، اما یعنی مراد رحمانوف نتونستند که هر کسی که آمد برای اون گفتن که مراد از وظیفه بگیر نتونستند، یعنی که رحمانوف آنها را یعنی از برش نگرفت. در مورد زویدوف علی خان هم یعنی که فعلا حاضر رئیسی کدمی امن یعنی ولایت سوغد است، او هم پیش آزاده در آمده بود است که وظیفه مراد بگیرد، اما خودش بر برای این گفتن از وظیفه گرفته بودند. البته در اون معلومات قبلی بود که با شما معلومات داده بودیم در برنامه نامه ها از ناحیه ها و خوب دیگر. اما بینیم که یعنی که واقعا هم آنچه که مراد به رحمانوف کرد، حبیب به رستم هم چنین بود، اما صداقتی مراد رحمانوف باور کرده است و جان خودش را به او یعنی واگذار کرده است و تا امروز رحمانوف از مراد جدا نیست. اما رستم چنان بیننده گرامی از این حادثه برمی آید، تا امروز مثل اخلاق عمومی پدرش به کسی صادق تا آخر نبود است جز از شاروخ سعیدوف. ما همه می دونیم که هر کسی با رستم نزدیک شد حتما او یعنی غیب می زند، مشکلات برای او می آید، زندانی می شود، برای او پرابلم می شود، چون که صادق نیست، یعنی با هیچ نفر تنها از آنها پول می گیرد و هدفش پول کار کردن است، یعنی با هیچ نفر صمیمیت و رفاقت دوستی رستم ندارد. با همون خاطر هر کسی که با رستم نزدیک شود باید حتما شخصی تصدیق شده به شاروخ باید باشد. پس اینجا بیننده گرامی دیگر شخصیت رستم همچون لیدری آینده دار و کادری جوان برای ملت و مردم معلوم باشد که یعنی همچون مریانت که است، هر چیزی که براش بگویند یعنی هدف خود، فکری خود، مقصدی خود، یعنی این چنین چیزی نداره. شاروخ هر چیزی که گوید همین کارها را میکند. البته در مورد زیاد از دیاست های رستم با ما نیز رسیده است که در برنامه های دیگری مخصوص حتما از آنها نیز برایتان بازگو میکنیم، اما تا اینجا امیدواریم که آنچه که ما با تحقیق نمودیم و آنچه با ما رسید آن را برای ملت و مردم رسوندیم. اگر هر نفری از نزدیکان حبیب و افرادی که حبیب را از نزدیک میشناسند چیزی معلوماتی دارند، به اصلاح نویسند و انشاءالله که ما برنامه های آینده را با معلومات های بیشتر از ناپدید شوی حبیب یعنی سرتلخ یا این که سرمحافظی رستم امام علی باید ما تحقیقات دیگری گذرانیم تا اینکه با معلومات شما بینندگان عزیز و گرامی آن را رسانیم. خوب این بود برنامه امروز ما، با شما بود محمد اقبال صدرالدین. سلام علیکم و رحمت الله و برکاته. گو تا بکی این غربت و رنج و غم هجران، ای خلق پریشان بیدار شوی خفته، بس این ناله و افغان باز آی با میدان. ای خلق ستم دیده تو را تا بکی این آر، برخیز که این بار آزاد نمایی وطن از دست رقیبان، باز آی با میدان. مثل تو در این دهر جفا دیده کسی نیست، فریاد رسی نیست، کس جز تو نباشد دیگر از پی درمان. ای بی سر و سامان، ویرانه تو را شود وطن از فتنه و تزویر، باش از پی تعمیر. ای مرد جهانگیر، برا باز با میدان مانند دلیران. مردان تو را پای بزنجیر نمودند،
تسخیر نمودند. تا کی بکشی رنج دیگر بار از دونان، ای خلق پریشان، ای خلق پریشان. احوال بد و خاری این ملت که نبینی، با غصه قرینی. در ملک غریبی همه اندر طلب نان، آشفته و حیران. ملت همه بیزار شد از وعده بسیار، از وحشت و کشتار، از آن که شمار نبود وعده و پیمان. نه رحم به انسان، ای بی خبران، محکمه ای روز جزا هست. دانید خدا هست این ظلم شما، تا بکی خلق فریبان. بر جان عزیزان، ای مردی وطندار، شوند در پی اصلاح اینجا که بسا راه. یا طالب گور است تو را، یا که به زندان، یا این و یا آن. خونی که تو را محض به تغییر زمان است، آن خون روان است. بر خاطر امروز و فردا چو شهیدان، بازای با میدان، بازای با میدان. پیروی اقبال.